آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن۔ ساݙے مہمان ہن جناب رضوان جھوک ٹی وی توں، میں انہاں کوں ریکویسٹ کریساں کہ او تشریف گھن آسن تے ایویں اپݨی حاضری پیش کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں اپݨے یونیورسٹی دے انہاں نوجواناں کوں مبارکباد پیش کرینا کہ سوہݨے طریقے دے نال اپݨے سوہݨے رنگاں کوں سجایا نے۔ اور شعر و شاعری دا سلسلہ وی اتھاں شروع ہے۔ تاں میرا اپݨا ہک بڑا مشہور زمانہ ہک شعر کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا۔ میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تخت لاہور کوں ہک پیغام ݙتا ہے میں، ہک خواب ہے، او خواب تہاݙے سامݨے پیش کریساں، یقیناً تساں سمجھ ویسو کہ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ راتی ستاں تے خواب ݙٹھا ہے، عجیب منظر جناب ݙٹھا ہے۔ بلبل دی کملا ہنج نی سکدی، میں کاں دی چنج اچ گلاب ݙٹھا ہے۔ میری دھرتی بلبل، میری دھرتی دے واسی بلبل، اور یقیناً تخت لاہور ہک او کاں ہے جیڑھا چنج اچ ایں پھل کوں پاتی ٻیٹھا ہے۔ اور باقی سٹوڈنٹ، کیونکہ کہ جیڑھا ہسدا ہا پر پھسدا نہ، اے سٹوڈنٹ واسطے اسپیشل، کہ جیڑھا ہسدا ہا پر پھسدا نہ، کل راتی خواب اچ آیا ہے۔ انہاں بھنیاں ترٹیاں منجیاں تے بڑے ادب دے نال ٻلہایا ہے، حال ونڈایا ہے۔ جیڑھا ہسدا ہا پر پھسدا نہ، کل راتی خواب اچ آیا ہے، حال ونڈایا ہے۔ انہاں بھنیاں ترٹیاں منجیاں تے بڑے ادب دے نال ٻلہایا ہے، حال ونڈایا ہے۔ اوندی مندری دے نال چھلا اپݨا میں آپے آپ وٹایا ہے، حال ونڈایا ہے۔ ایݙے کدوں آئے بخت رضوان قلندری دے، میں تاں رات دا خواب سݨایا ہے، شغل بݨایا ہے۔ نعرۂ سرائیکی۔ تہاݙے نال تاں میری آواز ڈھیر۔ سرائیکی۔ کہ بندہ آنگی نسل دے توڑ نبھا ویندن، کمزات خراب کریندن۔ ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔